السلام عليكم ورحمة الله. دائما في إطار مراجعة دروس مادة الفرنسية المستوى السادس ابتدائي، غنشوفو اليوم درس ديال الغرامير تحت عنوان لو غروب نومينال سوجي. لو غروب نومينال سوجي، بطبيعة الحال هذا درس جد مهم واللي دائما في الامتحانات الموحدة ديال آخر السنة كيكون أسئلة اللي كتمحور حول هذا الدرس هذا. غادي نحاولو نشرحوه بطريقة مبسطة وكنتمنى بطبيعة الحال باش يكون باش تكون مفهومة. عندنا مجموعة من الجمل غادي نقراوها. لا فراز أ: فاطمة a bien étudié sa leçon. Fatima a bien étudié sa leçon. La phrase B: elle est prête pour l'interrogation. La phrase C: le maître écrit la date du jour sur le tableau. La phrase D: la nouvelle élève travaille soigneusement. La phrase E: au son de la sonnerie arrivent les élèves enthousiastes. بطبيعة الحال كنلاحظوا بأن مختلف هاد لي فراز كاملين عندهم علاقة ب يعني لو تيم، المحور والموضوع ديال هاد الوحدة الأولى اللي هو بطبيعة الحال لو موند دو ليكول. داكوغ، كتمحور حول هاد لو شون ليكسيكال ديال المدرسة. عندنا بعض الأسئلة نحاولوا نجاوبوا اليوم. السؤال الأول: دو كومبيان دو بارتي اي كومبوزي شاك فراز؟ هاد مختلف الجمل كتنقسم شحال ديال إذا بغينا نقولوا ديال الأقسام. إذا كنشوفوا بأن هاد لي فراز كاملين داكوغ، رغم أنه كيختلف العدد ديال الكلمات في كل وحدة، إلا أنه كينقسموا كاملين، يعني لي 5 فراز كينقسموا لدو بارتي. داكوغ، دو بارتي اللي هما أساسيين. كاينة لو غروب نومينال سوجي داكوغ، اللي هو بطبيعة الحال نقدروا نقوموا بواحد التقسيم مبدئي. داكوغ، نعملوا واحد لو تري فيرتيكال اللي من خلاله باش تكون الأمور أوضح، رغم أننا هاد الأمور غنشوفوها في الأسئلة الأخرى. فوالا داكوغ، عملت ان تري فيرتيكال اللي كنفصلوا ما بين في لا فراز A و B و C و D. داكوغ، كنشوفوا بأنهم عندنا لو غروب نومينال سوجي كيجي في البداية ديال لا فراز. داكوغ، ولكن في النهاية ديال لا فراز لو غروب نومينال سوجي بطبيعة الحال جا في آخر الجملة. غنرجعوا بالديتاي لهاد المسألة. إذا كجواب على السؤال الأول بأن chaque phrase se compose ou est composée de deux parties. Toutes les phrases se composent de deux parties. كاينة le groupe nominal sujet وما تبقى هو le groupe verbal. D'accord, le groupe verbal. D'accord, ما تبقى من الجمل. D'accord, هادو كاملين le groupe verbal. هنا بالعكس le groupe verbal. D'accord, هو اللي جا في البداية. le groupe nominal sujet جا في النهاية ديال الجملة بالنسبة للأخير. السؤال الثاني: entoure les verbes dans chaque phrase. إذا عندنا لا فراز A: فاطمة a bien étudié sa leçon. le verbe هو a étudié. كنشوفوا الفيرب فيه جوج الكلمات، إذا هذا هو لو باسي كومبوزي اللي غادي نشرحوه مستقبلا. في لا فراز B: elle est prête pour l'interrogation. إذا الفيرب هو الفيرب être. في la phrase C: le maître écrit la date du jour sur le tableau. إذا le verbe هو écrit. في la phrase D: la nouvelle élève travaille soigneusement. إذا le verbe هو travaille. وفي la dernière phrase: au son de la sonnerie arrivent les élèves enthousiastes. le verbe هو arrive. Voilà. La phrase السؤال الثالث: qui fait l'action exprimée par le verbe. شكون اللي كيقوم بالفعل؟ شكون اللي كيقوم
اللي كيقوم بالفعل في كل جملة. إذن l'action exprimée par le verbe elle est faite par le sujet. D'accord. إذن le sujet أو le groupe nominal sujet هو اللي كيقوم بالفعل. D'accord. La question 4 souligne le groupe nominal sujet dans chaque phrase. بطبيعة الحال كما قلنا في الأول بأن جميع الجمل d'accord فيهم الجروب نومينال سوجي وفيهم الجروب فيربال. d'accord. إذا الجروب نومينال سوجي في لافراز أ هو فاطمة، في لافراز بي هو آل، في لافراز سي هو لو ماتر، ولافراز دي هو لا نوفيل إليف، لا نوفيل إليف. ولكن في لافراز أو لي زيليف انتوسياست، نقدروا نزيدو تا انتوسياست، هما نورمالمون لي زيليف. داكوغ. بطبيعة الحال تا إذا زيدنا لو انتوسياست ماشي مشكل. إذن هادو هما لي جروب نومينو سوجي ديال هاد الجمل كاملين. داكوغ. بطبيعة الحال كنلاحظو بأن كاين الجروب نومينال سوجي في البداية ديال الجمل الأربعة الأولى، ولكن بالنسبة للجملة الأخيرة الجروب نومينال سوجي جا في نهاية الجملة. إذن où est placé le groupe nominal sujet dans la phrase E؟ كما قلنا في la phrase E خلافا les autres phrases راه في la phrase E السوجي جا في آخر الجملة اللي هو les élèves. d'accord. وبالضبط جا après le verbe. هي الحاجة اللي مطروحة في السؤال الأخير. de quoi est composé le groupe nominal sujet des phrases A et D؟ في la phrase A كنشوفو بأن الجروب نومينال سوجي اللي هو فاطمة، وفاطمة بطبيعة الحال c'est un nom propre. c'est un nom propre. d'accord. هنا وكلمة واحدة بطبيعة الحال. هنا في لافغاز دي كنشوفو بأن الجروب نومينال سوجي فيه 3 الكلمات، فيه لا اللي هو ديتيرمينون أو الارتيكل ديفيني، فيه لا نوفيل نوفيل اللي هو adjectif qualificatif، وفيه élève اللي هو نون كومان. d'accord. نمروا القاعدة ديال الدرس. إذن جينيرالمون لو جروب نومينال سوجي بطبيعة الحال كنعملو جي ان اس لأن هادو هما لي زينيسيي ديال هاد الكلمات. يعني جي هي الحرف الأول في جروب، وان الحرف الأول في نومينال، و اس الحرف الأول في سوجي. إذن إذا كتب الأستاذ في السبورة جي ان اس أو جبرناها في شي تمرين مثلا في شي كتاب إلى آخره كنعرفوها بأنها هي جروب نومينال سوجي. قلنا généralement le groupe nominal sujet est placé avant le verbe، وهادشي شفناه بطبيعة الحال في الجمل الأربعة الأولى. دائما لو جروب نومينال سوجي كيجي في الأول ديال الجملة، ولكن كما عندنا في القاعدة هذه généralement يعني غالبا. d'accord. إذن le groupe nominal sujet est placé avant le verbe en tête de phrase. il fait l'action exprimée par le verbe. d'accord. إذن الفعل كيقوم يعني نقولوا الفاعل، فوالا الفاعل هو لو جروب نومينال سوجي. هنا اكزومبل elle est prête pour l'interrogation. إذن لو جروب نومينال سوجي هو elle. Le groupe nominal sujet peut toutefois se situer après le verbe. هذه يعني ما غاديش نقول نادرا، ولكن قليل فاش كنجبروا بحال هذه الحالة هذه، لأن هنا عندنا الجملة الأخيرة فيها arrive les élèves enthousiastes. Qui est-ce qui arrive؟ Ce sont les élèves enthousiastes. d'accord. دائما باش كنتعرفوا على لو جروب نومينال سوجي كنطرحوا السؤال إذا كان عندنا شي شخص، لأن لي زيليف ce sont des personnes، إذا كنطرحوا السؤال qui est-ce qui. إذا كان بطبيعة الحال شي أوبجي ولا هذا كنقولوا qu'est-ce qui. إذا qui est-ce qui arrive؟ ce sont les élèves. هنا في هذه الحالة كنشوفوا بأن بطبيعة الحال السوجي أو الجروب نومينال سوجي جا après le verbe. Le groupe nominal sujet peut être formé d'un déterminant plus nom. Exemple, le maître. إذن le déterminant au maître non. D'un déterminant plus adjectif plus nom, la nouvelle élève. La déterminant nouvelle adjectif ou élève non. D'un déterminant plus nom plus adjectif عندنا les déterminants élève non ou enthousiaste adjectif.
ou bien d'un pronom فحال elle, pronom personnel, ou bien d'un nom propre فحال l'exemple ديال فاطمة. Pour trouver le groupe nominal sujet, on pose la question qui est-ce qui. كما قلنا هذا السؤال كنطرحوه ملي كيكون sujet أو groupe nominal sujet une personne مثلا، ou qu'est-ce qui. فحال مثلا إذا قلنا la montre sonne، la montre c'est pas une personne، إذا كنقولوا qu'est-ce qui sonne c'est la montre. إذا عجبكم هذا الفيديو ما تنساش باش تشترك في القناة وتفعل الجرس والضغط على زر إعجاب باش يوصلك الجديد ديال هذه القناة.